أنا أهلا وسهلا مرحبا بكم معنا. إذا التحقتوا بنا راكم لكم في الجزء الأول كان معنا زبير اللي مازال ما خلصش. ها هذا هو نوم واحد الزبير اللي مازال ما خلصش. أما كان نورمون كاع دوك يجيك اون ايدي تكتب تاكست تاع ان تاكست تاع ستاند اب تاع واحد 10 مينوت تحكي حياة هذه تحكي الحياة هذه وتلونسي روحك. سيدي علي شلبلا وبيان سور حال الان والموعد باش يتلاحق بينا بعد ما كنتوا استمتعتوا بشاب حميده والكومباك تاعو من خلال الالبوم تاعو العقوبه خليكم دوكا مع سينما ومسيو زكريا رمضان في الفوتاي. هيا بابا اروح. زك معليش زك زكريا لا في روسي حنايا في نوت برودكسيون في نوت ايميسيون عندها 4 ans 5 ans بلوس 7 سنين او لا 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 في 80 في 2000 نو 2008 ابو 2008 مش كون على بالك انا ما كنتش بزاف الهضره مع زكريا هذا لك تشوف فيه عاقل منه هذا هرس لي واحد 17 امريكا 18 ما نعرف شنو سي فغي نسيتها سي فغي راه في لاكاس ويهرسهم نورمال ما عنده حاجه دونك شنو تسمى غير روح مع غير من بعيد وقعد هكذا تبعني مليح ومن هذيك على بالي بلي كنت تخدم على اون برودكسيون جاي فيو ديجا كيلكو زيماج انايا تاع اون برودكسيون اللي تندارت في وهران انت ديك شويه قديمه هذيك هذيك قديمه ديجا هذيك كان ديجا اوريجينال من حيث سكون شكون نشوفوا واش كان عندنا احنا مش شايف اسكو وريتها لك اون دو مينوت ولا فاتت عندك لا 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 شفناها اوف كيما يقولوا وحدنا ماشي على تيلي سيتي ان تيتاس اون فات درنا ان تيتاس درنا مع شويه صحاب لي زار مارسو باسكو احنا شو سبيساليزي دون لي فيلم داكسيون دونك درنا ان تي تيست معاهم دونك في وهران في ريال دوران درنا ان تي تيزر ما فيش بزاف في ان كور ميتراج سي اون فو درنا ان تي تيست دو 6 مينوت لي اللي اون لا با اكسبلوتي درنا اكزاكت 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 كلش شفنا هذيك فوالا درنا ان تي تيست بو سا سا في بليزير ا تو الموند قاتنا سوفونير سي سور انترنت مي اون لا با ديفوزي داكور موراها كيس كي سي باسي باش من بعد نجيك للفيلم موراها صرا بزاف حوايج كاسكي سي باسي موراها ما على باليش انا مانيش عايش معاك 24 اخويا انت تقول له فنيا ما تحكيناش باغ اكزومبل الصباح واش تاكل بغيت نعاودها لك من 2008 نجيب لك لا ماشي من 2008 با دو تو اون بارل بوكو بلوس في ليزاني الاخرين هذول 4 5 ما كيما شاف شاف في كري قلت لك انا كري لا سوسيتي دو برودكسيون ايفيمونسيال اي اودو فيزيوال دونك تري بيان J'ai fait beaucoup d'événements entre temps. D'accord. On a fait des festivals, on a fait des concerts de musique un peu partout. Et bah, j'ai basculé, j'ai commencé à préparer un long métrage. Donc voilà, depuis le temps, je commence à, j'ai vraiment préparé. Qui veut dire, elle a émergé l'idée de le long métrage. Oui, nous, dans Zaire, on a été beaucoup plus scotché par l'arrivée d'un champion du monde. Parce que nous, on a joué sur lui, mais on n'a pas joué sur lui dans le film. On a joué sur lui, bien sûr. La chanteuse Laurie Pester, on a joué Patrice Carter, champion du monde, 5 fois champion du monde de kickboxing. لا في اسماعيل اسماعيل تاعنا فيروز اللي كما يعرفوا اسماعيل ولا بو في كير لا بلوبار دي كوميديان الجيريان باهي راشدي عجايمي عثمان بن داوود قادر قادر جاريو قادر جارو تاع تاعكم تاعنا تاع زونال غوستو بزاف عندنا واحد يتهلا في المونتاج عندنا واحد يتهلا في المونتاج لا لا قايم بها لا لا قايم بها حاط ربي واحد ماشي غير انت برك او يجري له على اللاطي هذه راه يقول لي كوميديا صدر وكادر لعب بارمي لي كوميديا اللي كازنيش انا كان معاه كادر هو اللي لعب مع تايزن بيان سور لعب معاه مع تايزن على بالك ما عليه امبوسيبل ما تجبدش عليه بيان سور لا كادر خويا صاحبي بيان سور بارمي لي باسي بارمي لي جون اللي لعبوا معنا ولا رول تري امبورتون ثاني في الفيلم فوالا اون فوا لا بون دانونس فازي شوفوا البون دانونس هاي الحوسه اللي خدمنا هذا وين تخدم فيه؟ على الاقل تشغل شباب هنايا. ما نخسر المعان معليش. مرحبا بكم فرام. هنا دوك تشوف هنا عائله واحده. جميل. جواد. سالي سليمان. توجور اون لي؟ جو دو سيت بواط. Vous avez volé notre pays. On est parti comme des chiens. On revient comme des lions. Le boss veut son fric. دروك انا ولي ندير حوايج امبورتون ماشي امبورتون. Rien n'empêchera de réaliser notre projet. Ni toi, ni personne. L'heure de la revanche a sonné. Cette terre est aussi la nôtre. On change de stratégie. On passe de la neige à la poudre.
مول رابور تاعك على سليمان. الكوبيرتو تاعي راحت، فقولي شكون انا. سيد مهبول دونجورو. وعيكون وجدت فيها كوب كبير بزاف. Mike Tyson t'a été mimou, là. Back off, my friend, back off. Qui tu fais la bande d'annonce à Agda, tu peux dire que le pitch est le plus important. بصح سي فري كو راك درت اون برودكسيون لي سي كلير كو دو بار لوريجيناليتي بارابور واش الموالفين نشوفوا حنايا يحب يقول الطفله اللي تزوج تروح تكون عند دار موالها وعجوزتها تجري موراها ولا روحوا عند طالب وسحرتني وسحرت لها وهذوك الصوالح هذوما ونخطبوا ونتزوجوا هذيا تسمى نديروا ان فيلم اللي فيه حكايه اللي الموالف يشوفوها في تي فيلم اوكسيدونتو اوني بيان داكور هذه هي بصح هنا ثاني كاين ان بروبليم سيك حنايا اي حاجه اللي تجينا من لوكسيدون كي نحبوا نخدموها حنا لي زارجينيا تجي صعيبه ما تقبلوهاش محمد نهضروا ليكسبيريونس كاميرا كافي اكزومبل لا تيلي كاميرا كافي سي اون سيري اللي مشات دون شي با كومبيان دو بيي سي ان كونسيبت سي ان كونسيبت مشات مليح في الجزائر ما مشاتش باسكو تا وعنا ما فايش فهمتش ما اون ان بوبليك سبيسيال اون ان بوبليك تري سبيسيال دونك سافو تا درت ان فيلم داكسيون شباب انت هيك درت دي جيست سي بيان كوميرسيالمون باش تمشي الحاله اوني تري بيان كاين واحد كولابورا معنا حنا في لاكاميرا كاشي تاعنا كان كولابورا معنا فوالا كاسكازو سي كازو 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 شفت في لاكاميرا كاشي تاعك سي لوي كي نوزا اورينتي فيغ لو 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 غون كاسكادور اللي تعاملنا معاه تما بور تو دير دونك انايا جيتي ديجا فيير اي كونتون كي نعرف بلي السيد قال لي اسمع انا كنت في بلادك لو موا فلاني وتونينا ها قاعد معنا تروما ولا جزائر السيد هو السيد طلع سايت فليكس فليكس سمعت فيه ما حبتك يولي هاليوم حاب يولي اكزاكتومون دونك بور تو دير اسكو انت راك موجد روحك لهذ الامور بارابور سو فيلم وي انا شو شو كي تكنيكمون جون دوت با او مليح انا شو كونفيون بصح قلت لي الفيلم الناس مازال ما شافوش دونك تشوف لا بوند انونس نقول سي اترونجي سي فيلم سي با ان فيلم اونتر جي با دي سي فيلم اون هابيتود دو فوار هاد الامور Non, ils ont l'habitude de le voir. Ils ont l'habitude de voir l'humour. Les films, c'est tous les jeunes tana. Là, c'est un film. Les jeunes tana, on est tous des jeunes. On est tous des. C'est les films américains, les films. Les films d'action, les films d'un certain budget. On achète les DVD. On a demain tabou. On est bien d'accord. Donc, qu'est-ce que je voulais? Je voulais faire ce même le même concept, avoir la même idée. Algérien. Les comédiens algériens. On a tous fait les comédiens internationaux tani. باش تكون الفيلم يكون عندها كيما تايزن انا تايزن على جبتو انا جبتو باش الـ باش البروجي ولي تولي تولي عندها نوسيون انترناسيونال اون كريديبيليتي انترناسيونال باش الناس تسمع به وتسمع لي تسمع بلي كوميدي الجيري تاعنا وتسمع بل كون بو فير تو جور دو فيلم بلا حنا لي الجيريان اون دي كوميدي كومبيتون اون دي تكنيسيان كومبيتون اون دي بو ديكور اون دي بو ديكور فريمون فو فو بور فو كون فو فاس كونفيونس هذه هي هذه الهضره بور فو كون فاس كونفيونس كي تشوف القائمه تاع لي بودجي اللي راحوا ا غوش يا دروات في افلام ما على باليش وكي تشوف انت واش تقدر دير هذوما وانا بلا ما نسقسيك ونحرجك ونقول لك لو بودجي سقسينا عليه خويا قول لي ما كاش مشكل البودجي تاع الفيلم تاعك جيماجين كو لو بودجي تاعك جو بونس كي لي با اكسترا وردي ماشي اكسترا اي تري ريزونابل نو il est raisonnable il est raisonnable par rapport au film américain comparativement au film américain voilà. au film même pas français au film américain c'est un film avec un pour l'Algérie c'est un budget qui est normal par exemple sans citer les d'autres films qui ont été financés par le ministère de la culture c'est un film dans les normes c'est le but Zakaria Bkoun Maak Sareh c'est le but c'est le but sans citer non sans citer titre et tout Anna, je ne comprends pas qu'on puisse donner je sais pas le budget tu as quel de Congo لا البودجي ما نقدرش نقول لك سي الما جو في دون ان اكزومبل سي الميم بودجي كل فيلم اوراني لا شكون فوالا
C'est un film ouarani qui a été financé par le ministère de la Culture. C'est à peu près le même budget. C'est raisonnable. Voilà. Si on arrive à faire ce genre. Avec les gars, il y a Mike Tyson, il y a les champions, il y a Wang Nital, le Stouch, Kerm Akazu. Wang Nital, c'est un champion de Kung Fu. Les cascadeurs, la plupart des cascadeurs, les Khadmoum Anna, qui ont fait le film avec Luc Besson. D'ailleurs, le film Lucie avec Luc Besson. Donc, la preuve que c'est des pointures. Les Bess Bihom, où j'ai eu Khadmoum Anna, où j'ai eu Khadmoum. Donc, c'est un budget similaire au budget des films qui ont été financés par le ministère de la Culture. Mais j'estime que le film, c'est le meilleur film. Il y a Barak Malesh, je vois pas pourquoi tu as le budget. Les budgets des films, c'est pas un secret, non, c'est pas un tabou. Je ne suis pas là pour parler business, je suis pas là pour parler artistiquement parlant. Je veux parler du film, mais qui sont chiffres. Il est sur Internet le chiffre. Hein. الناس اللي حابه تروح تشوف هادشي راه في انترنت ما حبيتش تمدوا لنا لوبينيون ما تقول انا في بلاطو في انترنت خليني ندخل سيرفي انا مش راح نحرجك في البري الكونطرا راح نعاونك انا مش راح نقول لك بري كيفاه راح نقول لك الكونطرا سي با لوجيك عندك اون استيماسيون سي البري ا بو بري دون فيلا في با لوان دو حيدرا اوني سي بون جي كومبري جي كومبري اوني دون لي زالونتور تاع 200 مليون دينار سي اون فو 100 مليون دينار بلوس Aux alentours, je viens de gentil. L'essentiel. C'est un repère. Pourquoi d'autres mots ? Mais allez, je crois d'autres mots. On oublie. C'est un budget d'un vrai film, tout simplement. Je suis d'accord, Marc. C'est un budget d'un vrai film. Ça, on a un coup technique. Blé, c'est un film avec des guests. Et pas n'importe quel guest. Bien sûr. Mais ça, je connais des films qui sont dans la moyenne, là, que tu as parlé, avec des inconnus du bataillon, on n'est pas adl. Inconnus, mais vraiment inconnus, avec des histoires. Surtout le Hamad et Win. Il faut dire que l'État a fait le nécessaire en voulant pendant le 50e anniversaire. Ah non, c'est le début. Donc l'État m'a triché à ça. Bien sûr, ça dépend pas des responsables. On va pas. On a mis un budget colossal, كبير. باش يديروا الافلام الخاصين بالثوره تاعنا في 50 عام زوكي شفيها ناطق هذه برك اسمح لي وزاره المجاهدين غير كيما شفت نارتيك مدت الدي فيلم 100 مليار ها يا روح انا تعطيني 100 مليار دي فيلم دي فيلم نهضروا 100 مليار 100 مليار 100 مليار بار فيلم انت راك بعيد ان ايماجينابل من هذه المبالغ بعيد بزاف تراك ان بابا ان سانكيام سكي جو كومبرون با سي كومون اون بو دوني سي بودجي ا دي فيلم هيستوريك وعلى الثوره تاعنا هم فوق راسنا ما في مشكله بصح لي من مديتهم وشكون وكذا روك كاين دي جون اللي يخدموا بدي بودجي كيما هادوما كيما وش جابوا وجبت انت ان توري ان ديريكتومون ان امباكت ان ديريكت البلاد تاعنا تا كيجي تايزن للجزائر بيان سور تايزن ما جاش فالي كونفينك تايزن باش يجي ما يفالي كونفينك سي با كيسيون فالي با كو سيني كو شيك اكزاكتومون تعرف لا برودكسيون تعرف سي با كيسيون دو دارجون تعطي لا ميم 2 مليون 3 مليون دولار سي با لارجون كي موتيف يفو الكونفينك دونك تايزن تحكي لها تقول لها بون يا ان فيلم اون الجيري افيك دي الجيريان نهضروا بالعربيه السيد هضرنا مع بالعربيه في الفيلم كاع سيد وهضر باللونجلي بالعربي يفالي ان تخادكتور دونك يفو الفير ديجا سي ان اكسبلوا ديجا دو رامني سيت جيست انا سي با مون ترافاي مو سوي جون سوي برودكتور سوي موتيفي جي دي امبيسيون دون لا في مي جو بو با فير سو تراسي سي ايمونس دالي ا نيويورك بور فوار لو تيم نيغوسي افيك لوي لو كونفينك الجزائر فوالا والناس فاهم تعرف كيما ما يحبوناش لي زيترونجي يقول لك الجزائر انتم عايشين كيما هكذا سيد لا بروف قبل ما يجي بنهار ماك تايزن بعث لي لاجون تاعو قال لي يفو اون فواتور بلاندي يفو دي دي يفو دي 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 سي ليجيتيم لو كونترا اي كوم سا ديجا الكونترا تاعي راك فاهم ديجا الكونترا تاعي دونك فوالا اون ا بو لغاب نيجا فرح وطلعنا بالعلم تاعنا دونك با كو لوي بيان سور با كو لوي بدينا برينسيبالمون هو سيدي باسكو سي ستار انترناسيونال خويا نهضروا عليه شويه قال لك هو فرح طلعنا بلي دينا ما مصلي في الجامعه سيدي قال لك حبيت تروح نصلي الجامعه مشيت لوقا الشعبيه راه دار الصلاه العشاء بيان كوم الفو سيدي الى ايتي vraiment satisfait même la conférence de presse j'ai jamais travaillé avec une boîte de prod même aux États-Unis mais je travaille comme ça je travaille tout est réglé comme une horloge bien comme il faut rafarhan jusqu'à aujourd'hui t'aïet là ou même il va faire passer le message bien sûr voilà c'est bien pour la culture algérienne l'impact c'est d'aller t'hassler allez exactement l'impact t'hassler allez et c'est pour ça qu'on encourage des jeunes d'ailleurs on encourage ce genre de production on encourage aussi le genre de production j'insiste encore une fois علاش parce que ça fait mal au cœur C'est vrai que le مسؤولين في بعض الاحيان هي تخرج من يده C'est pas le مسؤول انا c'est pas le problème c'est des maillons en fait les maillons les maillons qui pas le problème c'est اسمع انت 1000 مليار نهبل انا 1000 مليار c'est beaucoup d'argent علاش يا اخو الخساره هذه نحكي لك كاس كي سي باسي نعطيك ام تي ام لمحه كيما يقولوا
Et au départ, j'ai déposé le dossier au ministère de la Culture. Ah. C'est simple, j'ai déposé un dossier au ministère de la Culture. Un dossier comme la valise à ta Kaba, immense, t'as les dossiers. Pourquoi tu as dit qu'ils cherchent le casting? Donc j'ai mis le titre du film, Algérie pour toujours. Algérie pour toujours. Algérie pour toujours. Il faut l'exploiter à l'étranger. C'est ce que j'ai fait. Le film il sort partout dans le monde. La Russie, le Japon, la Chine, il va sortir au Maroc, il va sortir partout dans le monde dans la même date. Il faut le faire vendre. Algérie pour toujours. Le drapeau algérien, il faut aller l'exploiter, il faut aller le vendre. À l'étranger. C'est pas le vendre, quand je dis vendre, c'est pas le fait qu'il rentre, elle le fait, mais trop le marché international du cinéma, ça veut dire qu'on a le niveau. Ça veut dire que les Algériens, on a le niveau où on a pu traverser carrément, casser le truc et aller dans sur le marché international. Il n'y a aucun film algérien où on a pas les producteurs, disons les producteurs, les réalisateurs, il n'y a aucun film, les trèfles, le marché où il a été distribué qui m'aide le film. نادي معاك أنا معاك أنا في هذه زكريا إحنا لافوني تاعك في البلاطو تاعنا لا بروميير فوا كي جيتنا في نوت برودكسيون سيتي دون ان كادر بيرسونيل كي تقول أنت نحكوا على زكريا أون طونك شخص نقدموك بلي شاو واش يقدر يدير أنا كنت على بالي بلي أنت كنت تخدم شوية في الأوديو فيزيو كي شفت أنا لا برودكسيون عرفت بلي أنت وراها إيتو هاد لو مسيو إلي ميغيت دون طون كوراجي بصح أنا جو سوي بارتينامون مالوروزمون باسكو إحنا دزنا على الطريق هذا سيك الله غالب يعني هاكا جاية أنت كي تخدم حاجة شابة ça dérange énormément. Ah, je comprends pas pourquoi ça dérange. Ça dérange les maillons. Non, mais c'est les maillons. Ils sont pas compétents, le type. Les gars, le scénario, je ne comprends pas ce qu'il y a. Donc, scénario, donc tu as la culture à redouer. Le scénario aussi, ce film, il est indigne et incompréhensible. Vous n'êtes pas des professionnels. Fait quatre pas avec la valise à ta document, t'as une quatre lignes, une réponse en quatre lignes. Déjà au moins il faut nous convoquer, il faut parler, il faut discuter avec le type. Il y a un gros projet, Starblona, Hadromana, mais le type t'as peut-être le valise à ta les papiers, t'as une quatre lignes. Quatre lignes, voilà. Donc voilà, c'est un film. Et maintenant il faut ce genre de personne, il faut un suivi. Et hasbni, je veux mon droit maintenant. Je veux mon droit. Le type c'est une diffamation. C'est une différence. Chef ou le film, Drog. Chef ou le film. Donc, le film, où est-ce que je gagne? Je vais vous dire, Rada. Donc, je vais vous dire que invitation pour l'avant-première. Non, mais invitation, il ne sera pas invité. C'est un membre de la commission, ce n'est pas son métier de lire. Il faut changer la donne, il faut changer ces gens-là. Le type, ce n'est pas un journaliste ou quelqu'un qui ne sait pas son métier de lire des scénarios. Voilà, il faut ramener des gens compétents. Voilà. شت ليميسيون انت اللي جبت فيها هذه نحكوا عليها نحكوا على الجزائر شو اوني بيان داكور بيان سور او بو دو 78 نيميرو اون نوزا في باسي دون اون كوميسيون اللي عطاوني انا تاني كاتلين كاتبين لي هاكا الورقه مازال عندي حصه ضعيفه جدا لا عندكش مستقبل وسلام عليكم كونتا سي تي سي كيف انت 78 نيميرو انا شفت وانت هاك تقول بلي هذه ما عندهاش ضعيفه علاش راني معاك في الكومبا حبيت تكون انت لا كوميسيون وشكون اللي هو في لا كوميسيون سي ان كا كي نغيفليشي با كوم نو Bien sûr. L'IRO AIGE, les années 70. Il faut changer de métier, Joël. C'est pas ta place, il faut changer de métier. Tout simplement, tu n'es pas compétent. Moi, maintenant, j'ai galéré pendant deux ans. Deux ans d'être le film Wahdi. Je l'ai financé tout seul. Ça n'existe pas. Il y a le monde arabe. Un producteur, il finance le film tout seul. Et quand tu n'as pas l'accord du ministère de la Culture, ça veut dire Galbi Benit Bellow. C'est logique. Sauf que le ministère de la Culture ne suit pas. Il y a deux ans. Peut-être que les choses vont changer. J'espère. Voilà. Donc. Par exemple, le ministère de la Jeunesse, Aounouna, le ministère de l'Intérieur, Aounouna, la DGSN, vraiment, chapeau, ils étaient là, Aounouna, Bzefnes, Aounouna, les sponsors Air Algérie, Tani, Aounouna avec un avion. Donc, ce n'est pas leur métier d'aider la culture ou Aounouna, mais les concernés. Ils ont cru, on pourrait voilà, les concernés, le type de la commission, ce n'est pas un film compétent. S'il y a un film mieux que ça, jusqu'à aujourd'hui, sur la musique, j'ai les meilleurs techniciens dans le film. J'ai les meilleurs comédiens, gars les comédiens algériens. Mais j'ai pas la flemme, j'ai gars les comédiens algériens, il y a des bonnes flèches internationales. Ou pour la musique, j'ai les Daft Punk. Daft Punk. Voilà. Ça, c'est une deuxième chose. Les Daft Punk dans un film algérien, mais un masrat. Film algérien, pas l'argent. J'ai jamais ça, mais ça m'a bien. Voilà. Les Daft Punk, je déroule les deux musiques dans le film, avec Mike Tyson et tous les jazz. Donc maintenant, les directeurs, mais chi. Akhoua, rani, hena, marhaba bih. مكاش انسى لي مايو وانا باش ما نروحش ملك اعمق وباش نغلقوا الملف هذايا سونسيتي دنو عادل اوني بيان داكور سونسيتي دنو كنا نحكوا في الكواليس انا وعادل على واحد الانتاج تندار لوزارة اللي حكوا عليها احكي لهم عادل سطر واحد ما كاش هكذا عادل ها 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 حكايه
حكايه السيد ما كاش السيد ما عندوش حكايه راه هكذا بروجي جاز راه هكذا ريح كل يوم يتبدلوا حكايه بورتو نحكوا على توري يعني طوري قصه طورية يعني. حكايه ما كاش يعني نقول لك تغيضك صافي مال وكار بيان سور ما خويا حنا اون ابروفي لي كومبيتونس تاعنا كي بو فير ميور انا مرحبا بيه خويا افيك لو بو افيك لو بو دو بودجي افيك ان بودجي بريفي ياك درنا وحدنا اكزاكتومون سي افي لاد دو مينيستير كنا درنا حاجه اكسترا اوردينير ميو كو سا ميو كو سا اون بو جي با سي اون بو فير منا مي سي افي لارجون دو مينيستير اون اوري بو فير انورمون دو شوز شابو اون يسخا على كل حال حنايا في الفيلم ميرسي بوكو زكريا حنا نتوما نقعدوا معنا نتلاقاو بكم بعد هذا